مسو ڀرڳڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر ڪلب لغاري موجب، مسو ڀرڳڙي شهر مان گذريل رات نامعلوم چور سلام دين مغل لوهار جي گهر ۾ داخل ٿي گهر ۾ پيل روڪ رقم، سونا زيور، اسٽيپلائيزر، بيٽري، ٽي وي سميت قيمتي سامان چوري ڪري فرار ٿي ويا. واقعي جي خبر پوڻ تي گهر ڌڻي ڇلگري ٿاڻي تي پهچي اين سي داخل ڪرائي ورتي. متاثر سلام دين لوهار موجب پوليس کي اطلاع ڏيڻ جي باوجود پوليس اڃا سرزمين تي ناهي پهتي ۽ نه ئي وري چورن جي ڪا جانچ ڪئي پئي وڃي. پوليس پاران ڪا به ڪارروائي نه ڪرڻ تي سلام دين مغل، منير مغل، پي پي ڪائونسلر گلڻ ترڪ، قومي عوامي تحريڪ مسو ڀرڳڙي جي صدر گلزار ڪلهوڙو ڇلگري پوليس خلاف احتجاجي مظاهرو ڪيو. مسو ڀرڳڙي جي مين روڊ تي احتجاجي مظاهرو ڪندي مظاهرين الزام مڙهيو ته پوليس رڳو مينپڙي جي منٿلي اوڳاڙي ۾ پوري آهي، باقي ڪنهن سان ناانصافي لاء ڪو به قدم کڻڻ لاء تيار ئي ناهي. هنن D I G Hyderabad, S S P Hyderabad کان مطالبو ڪيو ته مسو ڀرڳڙي ۾ چورن خلاف ڪارروائي ڪري علائقي ۾ امن ڪرائي اسان کي انصاف فراهم ڪيو وڃي.